Assalamu alaikum, Azul Filaoun, Matahalé, bonjour les amis, bonjour les abonnés, bonjour aux abonnés, bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'ai ندير خاوتي la vidéo هذه post انتخابات. Donc post انتخابات comme prévu et comme prédit, comme malheureusement le régime Tana est jusqu'au boutiste, malgré que la majorité des Algériens, la majorité je précise, ماشي كاع les Algériens, la معظم الجزائريين كانوا ضد الانتخابات هذوما. Le gouvernement ou l'état-major, surtout ماشي le gouvernement parce que les gouvernements اللي عندنا على بالكم كما يقولكم خماسين malheureusement عند l'état-major a décidé d'aller jusqu'au bout en nous proposant 5 candidats du Sirail, 5 candidats de l'ancien système. ما تقدروش تقولوا le contraire. Le message est destiné les ranjassistes ou les cachéristes. C'est pas possible parce que Ben Khamsa, Adaf al-Iman fihum, le dernier film, qu'un député. Ou un hizb microscopique. Donc, les 5, gars khadmou, tqaldou manasib, fait l'ancien système, Bouteflika. Donc, kharjoum l'école de pensée ou l'école, qui m'appelle comme l'école du Bouteflikisme. Du bouteflikisme en général. Donc, Achilin Sina, quand même, c'est pratiquement l'équivalent à une génération. Nas Hamitania à Bouteflika, qui a déjà fait Manasseh. Donc, la mascarade électorale, les abonnés avec les gens de passage, ça fait plus d'un mois. La tibbonisation de l'Algérie. La tibbonisation de l'Algérie. C'est-à-dire, les abonnés peuvent le confirmer. اللي قالوا لك تضرب في خط رمل tu racontes n'importe quoi, il va y avoir كما يقول لكم انتخابات نزيهة ou en toute démocratie on va voter. Non, c'est pas possible de prédire un résultat électoral un mois d'avance, c'est impossible. On peut dire les élections dans le monde. Je vois par exemple les dernières élections américaines ou là l'opinion publique est plutôt favorable à l'insan ou à l'insan. En général, favori. C'est impossible tu désignes insan. Je l'ai désigné il y a plus d'un mois. Le prochain président, mais la garde sur les 50 votes, on va voter, le président. Parce que Mouzeka par l'état-major كانوا مزكيين يعني كاع المؤشرات مانيش نضرب خطر من لا ما رانيش مدام سوليل ولا شواف loin de là. Donc قلت لكم هذا هو الريزولتا. كاين ناس يا موا كتبوا لي قالوا لي بلادي 2020 واش راك تحكي منا وسورتو مساكن النوايا النينيات الله اللي عايشين في الخارج jamais voté parce qu'en gros عرفوا غير بوتفليقه والتزوير تاع بوتفليقه. C'est-à-dire بوتفليقه كان il se dupliquait. Bouteflika, 5 ans, on voté Bouteflika, Bouteflika, Bouteflika. Donc Bouteflika fait 4 mandats. On n'a plus le souvenir de Jazair Talmud. Mais ça, les plus anciens d'entre vous, ou surtout les rachètent في البلاد, ou votent ou انتخبوا في البلاد, ou خدموا في les bureaux de vote, ils savent comment que ça se passe. الناس اللي دخلت الكازيرنات يعرفوا كيفاش يطلقوا العسكر en cours de journée, où est réclamé ou l'homme à l'entrée les autres feuilles ou les autres fiches à les autres candidats. Or, celui qui a été désigné par leur hiérarchie, il trouve le poste police. Je précise, ils sont engagés, c'est-à-dire les actifs. Qui me relève où tu passes ton service militaire, c'est un autre briefing, ça sera des actifs pénétrants. Les mettre entre engagés. Les gens, les mséniens au sein de l'institution militaire. Donc, le bourrage des urnes, le vote, tout est manipulable. La majorité n'a pas de carte d'identité, même pas. Donc, ils bossent ou ceux qui ne connaissent pas la dimension géographique de Jazair ou Jazair, la dimension géographique le plus grand pays d'Afrique, mais il ne peut pas s'imaginer هاد الشيء في راسه. الناس اللي ما خدمتش ما راحتش المناطق النائيه ما فواياجات ما بوجات في الجزائر ما فليكونتاتش ما طلعتش ما هبطتش ما تقدرش تعرف. صدق نتاك عايش جو ديستين لو ميساج la diaspora تاعنا surtout la diaspora
ماشي لا دياسبورا اللي كبرت في البلاد ورجعت، لا دياسبورا اللي كبرت وحلت عينها في فرنسا. جو بريسيز باسكو نتوما دائما تحوسوا كيما يقول لكم لا سوبتيليتي، يعني في لو مو هكذا ولا في لو فيرب باش vous la détournez en votre faveur ولا تقولوا تشوفوا بلادي 2 مليون شو يهضروا يسلفينا. نو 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 نو. انا كنت في البلاد مثلا كانوا يحكوا لي حقائق على الجاليه تاعنا هنايا، والجاليه تاعنا دايرين وعاملين هذا الشيء. جو ديزي وي ايفيكتيفمون باسكو جافي با فيو جيتي تري جون، ما شفتش ما فري بصح كي جيت شفت حقائق اخرى. استدر نتوما راكم عايشين هنا في اوروبا، تهبطوا فاكونس للبلاد وعندكم فوتر ليان فاميليال يعني فيزيت فاميليال وفاكونس في البلاد، ما تقدرش تعرف كاع لي سوبتيليتي باسكو تو فيني دوموند دو لوجمون، ما تروح تجري على الخدمه، ما تماركي في لونساج ديال دوسيي، ما تروح دوموندي وثائق من التريبيونال من البلاد ولا من لا بريفكتور. يعني كوارتك يخرجوا منا من فرنسا من الكونسولا ولا من نونت للناس اللي متجنسين مثلا في فرنسا ولا من لي كونسولا جينيرو اون جينيرال، ويهضر على البلاد يعطيك حقائق. لا في البلاد سا سبا نو تو سي با ما عشتش ما تراعش وما كبرتش. هذه حقيقه ما تكذبش على نفسك. ما نقدرش انا تيوريكمون نحكي لك على باغ اكزومبل المعيشه في المكسيك، نقول لك في المكسيك جي في دي ريبورتاج ولا جو سوي بارتي اون فاكونس اون فوا ولا دو فوا دون ما في، جي في دي سيجور. ها لو بروميير ابور و جيستيم كو نو لازم تعيش، لازم تقعد، لازم اعوام واعوام واعوام يجوزوا عليك لي 4 سيزون وتمرض تم وتشوف السيستم دو سونتي وتدخل في السيركولاسيون وتو في لا كو مع الناس، تتضارب مع ناس، دير حبابك. يعني لازم faut vivre et s'émanciper quelque part pour pouvoir savoir comment ça se passe. هاد الجاليه تاعنا لازم تدخلها في راسها. داكور. والجزائريين اللي زادوا كبروا في البلاد بصح عندهم 40 50 سنه هنايا ولا 30 سنه نساو. قلت لكم لا ميموار سيليكتيف à un moment donné elle fait que l'être humain يتفكر que les bons souvenirs. ما بدا جا من البلاد زعفان، c'est-à-dire جا هارب من الدمار والزعاف، خرجوا الزعاف اللي هو اللي خرجوا من البلاد باسكو سيتواسيون بالك ايكونوميك ولا فينانسيير ولا سيتواسيون سونتيمونتال ولا كل واحد كيفاش مشاكلو جا بصح او فيل دو دي زاني دي ديسيني 10 ans 20 ans 30 ans. Alors ça qui filtre parce que tu as une autre vie, tu as un autre mode de vie où tu as sauté ça avec l'étape هذيك بالك جازت موفيز ايتاب في حياتك تولي تفيتري وتفكر غير لي بون سوفونير، تنسى كاع هذاك الشيء اللي كي في كو تا في طون بالوشون اي تي بارتي فيفر ايور. دونك الجاليه لازم تفهم هذا النقاط. قلت لكم بلادي 2020 يا ان موا ou même plus que ça, les abonnés peuvent confirmer. قلت لكم la tebbonisation, j'ai même précisé utiliser ce terme. قلت لكم tebboune président, il y aura la tebbonisation de l'Algérie. Voilà la tebbonisation. Parce qu'on va partir un système qui m'est comme un système unitaire هكذا où il y aura un nouveau système tebboune. C'est-à-dire tebboune هذايا راح يقعد probablement, très probablement, je pense Bala qui va le mandat, ou très probablement ça ne m'étonnerait pas un deuxième mandat. C'est-à-dire on va le subir sur 10 ans. Sur 10 ans, à la belle comme un président qui prend ses marques les premières années, il met un establishment propre à lui. Il naît les rivaux potentiels, il fait du nettoyage à gauche à droite, il dit واحد الصوالح. يبدا يدير واحد الاشياء سياسيه واجتماعيه وبزاف دون لو دوزيام موندا. هذاك واش يدير في البروميير موندا et en préparation du deuxième كيما نقولوا la finalité ou le projet primaire d'un politicien c'est de se faire réélire. هذا هو خدمته. politicien il sait faire que de la politique. يدخل في السياسه تلقاها خابزه عايش انبوب يولي عندك l'obsession تاعك c'est de te faire réélire parce que واش دير tu as pratiqué de la politique pendant 5 ans 10 ans tu sais faire que ça. Des حانوت تولي تبيع l'électroménager ou là tu fais du business de l'import-export. Non, s'il y a ça هذيك الخدمه بالهضره وتبلبيل ولي كو دو باس باس وتليفون وتجيب الحصيره بهذا لي زاليونس هذه سي دو جو بوليتيسيان. يعني la finalité تاعو pour un homme politique c'est de se faire réélire ماشي حاجه اخرى. donc تبغوا ندخل mettez-vous en tête le كان يعيش plus longtemps c'est-à-dire il a la fin du premier mandat il aura probablement 80 ans. Donc jusqu'à 85 ans, on va le subir. Minimum. C'est-à-dire que nous avons la boutefliquisation de l'Algérie sur 20 ans. Donc là, il y aura la tebbonisation. C'est number one.
ما كاش رجل سياسي جزائري وحنا على بالكم نوتخ بروبليماتيك مع الكرسي اذا قعدنا ما نحبوش الموضوع يقبل يجوز غير 5 ويروح. ما كاش منها هذه كما يقول لكم الحكم سي اون دروغ. درت لكم انا فيديو قديمه كي دات ديال دي موا قلت لكم اون رابور افيك السلطه حنايا والحكم اون رابور افيك لو ستاتيو هيرارشيك تري سبيسيال. حنا يعني كما يقول لكم لي ميديتيرانيان ولا العرب ولي نور افريكان اون جينيرال عندنا مشكل كبير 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 مع الكرسي والسلطه. تري تري غرو بروبليم. هذه يعني في جو بونس كو سي جينيتيك. عندنا واحد الامور في نوتر كيما يقول لكم ايدوكاسيون ولا نوتر انفيرونمون والمله تاعنا بزاف حوايج qui font qu'on a du mal, on a du mal à lui céder à quelqu'un d'autre de plus jeune ou de plus compétent ou de dire je ne sais plus faire, comme les reins du pouvoir, faites. On ne peut pas reconnaître ça. Donc la témonisation de l'Algérie. On va dire d'être comme la vidéo, comme Mihoubi. Voilà, Mihoubi parce que pour moi c'était bon. Je vous ai dit il y a un mois et quelques, je vous ai dit bonne, témonisation. Quand on a su qu'on il s'est bonné, les commentaires, on a répondu la témonisation de l'Algérie, vous allez témoniser. تبنوا ما كاش مخرج واحد اخر هذاك هو تبون. يعني اللي يكون يعرف شويه لا بوليتيك الجيريان فاقلها ديجا دوبي كالكو موا. ومن بعد هذيك جات قناه النهار قناه البلاد بعض الجرائد غوشا دوات داروا عليه جبدوا له دواصه منا ديريكتور دو كومباني لا ديفيكسيون تاع لي دو ديريكتور دو كومباني تو. كيسكو جو مو سوي دي انا جو مو سوي دي بون في راسي قلت يا راهم يعطوني اون كريديبيليتي ستادير نديروا هاد السيناريوهات هادوما متفاهمين معاه ومتفاهمين مع القياده باش زعما يكريو له ان بسودو بروبليم pour essayer de dire شوفوا تبو المسكين il est martyrisé ou visé par la presse ومنا وكاين اذناب العصابه مازالهم جايبينها موراي تو وخاطي مسكين. ولا جو مو سوي دي نو effectivement راهم كونطر عليه بالك كاين اون بارتي اللي حاكمه لي غان دو بوفوار قلت بالك effectivement كونطر عليه بصح نو سي لا بروميير سوبوزيسيون اللي مشات. جي با فولو vous l'avancer donc انا جي بريفيري لا دوزيام. دونك كان قلت للناس كي درت لا فيديو على ميهوبي قلت لهم بلي نو تبون هذه واش راهم يديروا له في النهار اي تو سي اون ماسكاراد. جو مو سري اتيري لي فودر دو تو الموند يقولوا لي اسمعك تهضر وتكون. قلت انايا دونك à la rigueur le deuxième le dauphin تاع تبون qui était programmé تحبوا ولا تكرهوا كانوا بروغراميو ديجا يا مومون ميهوبي قال لك ماشي تبون ميهوبي. قلت لكم بالفليس امبوسيبل الاخر الاسلاميست هذاك امبوسيبل وبالعز هذاك امبوسيبل. هذوك سي مور سيتي مور. يعني اللي يكون شويه يفهم السيستم جا كيفاش يدور وشنو هو البروفيل يسحقوه تفهم بلي يا هذا بصح سيتي بور موا تبون وعلاه تبون. قلت لكم واش قلت لكم عسو اللي ديبلاسي بزاف اللي عنده بوكو دو مويان. قلت لكم ديجا في دي فيديو اون افونس اللي تشوفوا عنده بوكو دو مويان يس بوكو اللي يجيوه يكونسونطريو عليه بزاف لو بلوس la presse ou les médias. Celui qui reçoit la diplomatie, le plus de diplomates, le plus de diplomates, le plus de contacts, Tebboune a une tournée en Europe et tout, et là, le futur président, comme c'est simple. Effectivement, je trouve la diplomatie américaine m'a retouché. Je trouve la diplomatie américaine. Alors, comme le consul, l'ambassadeur des États-Unis, غير تبون ترشح والاخرين ترشحوا اوسي. لو بروميي كي a reçu كيما يقول لكم كي a fait un entretien مع تبون مع l'ambassadeur تاع لي États-Unis سيتي تبون. راح ديريكت ما راحش راح ميهوبي ولا راح عند بلعيز ولا هذاك اسمه لا راح ولا بن فليس راح عند تبون. هما يفون على ليسونسيال خالي السي اي الان اس وكاع ليكوت مونديال على بالهم كاع واش كاين. تكتب غير ميساج هكذا في الميساجري انترانيت في التليفون تاعك ولا تهضر موكلي ولا يتجبدك على بالهم عندهم فلترين. ils sont infiltrés partout dans tout le monde entier. عندهم des bureaux partout dans le monde entier. على بالهم اللي تبون بريزيدون باش ميزاو بعثوا l'ambassadeur c'est le représentant تاع لا شانسيلري اوفيسيال قالوا له بدا به ولا ما بداش بالاخرين. ما شفتوا راه شافوا شفت تبون عنده 17 افيون
شفت 17 avions عنده 17 véhicules جداد يمشيو مع 17 طوموبيل تمشي معاه en permanence. Il avait le plus de gardes du corps et il avait un jet privé تاع l'oligarque هذاك اللي دخل الحبس اللي كان معاه يديبلاسي به. C'est-à-dire quand il faisait des voyages sur des distances parce que le sud et tout, كان il se déplaçait en jet privé. كان واحد التركي كيف واحد التركي فينونسي عطى المهم. شفت هذاك les moyens mis à sa disposition. Les médias étaient un peu plus concentrés sur lui. La diplomatie, اللي بداو بتبونا تقدر تبون بريزيدون ما كان تنسي فيه. هذه هي ماشي خط رمل، سي لا ديدكسيون اللي يكون ان تي بو كارتيزيان ولا عنده يعني عقله يخدم شويه يفيقها. ما انت با بوزون تقرا السياسه ولا تقرا ولا تعرف ولا تدخل كما يقول لكم المينيستير لا ديفونس الجيري ولا المينيستير الانتيريور باش تعرف شكون بريزيدون من بعيد غير في انترنت فقط لا وحدي ماشي وحدي. يا بوكو دو جون فيقولها سمحوا لي غلط هذا. Il y a beaucoup de gens, il y avait même des abonnés qui m'ont confirmé, on dit effectivement, on est tout à fait d'accord avec nous, c'est ce qu'on pensait. Donc, التتبع تاع الجزائر راهو فيه مشكل كبير. Donc هذا التتبع قلت لكم on en a pour 10 ans minimum 10 سنين à part إذا قيبس في الدوزيام موندا ولا avant les 5 ans هذوما حنا ما نطلبوش للناس يموت على كل حال. Mais malheureusement, on va le subir très très longtemps. C'est-à-dire une annexe ou un prolongement du bouteflikaisme qui se dessine à travers le tebbonisme. D'accord, tebbouni, parce que هاد الكلمات اللي نقول لكم بالك ils vous font rire là sur place. بصح نعاودو نقصروا اليوم dans quelques mois ولا quelques années تقولوا لي effectivement بلادي 2020 كان عندك الحق. هذا التبون مشكل كبير. Parce que il va être confronté à des problèmes incommensurables. مشاكل عويصة جدا. هذوك les promesses اللي كانوا يديروها لكم راكم حين تشوفوا les accords douaniers Europe Algérie vont être réévalués ou ils vont tomber dans l'an 2020. Comment qu'il va faire واش من آليات est-ce que عندنا شكاره كيما il y a quelques années en arrière باش تروح tu fais contrepoids ou tu négocies en ta faveur ou la tirer vers le haut les accords avec l'Europe. Parce que quand on a 200 milliards de dollars, donc on les a plus. Est-ce que le nafta تاعك راهو majoritaire ou très concurrentiel في l'Europe باش تلعب هذيك لا بالونس وشنو هما الآليات اللي عنده هذا التبون باش il va nous faire des accords préférentiels où يلعبوا مصالحنا في الجزائر. Alors que imaginez-vous ceux de 2016 ou ceux d'avant. Les experts disent que les accords bilatéraux entre Europe et Algérie étaient catastrophiques pour l'économie algérienne. Parce que le manufacturing la manufacture Makash, les produits de première nécessité, il y en a à très haute consommation, à très forte valeur ajoutée, à l'export, hormis les matières premières. Donc, il y a le مشكل تاع اللوجمون, il n'y a plus pour le financer. La rue qui grogne parce que comment va-t-il se comporter avec le dossier de son fils qui est comme lui-même en prison pour une affaire de corruption ou داخل في l'affaire هذيك تاع الكوكايين واللي تبون هذه ماشي نقيس عليه يعني il a été jugé contrôle de la justice algérienne راهي النار تشعل دوك. On lui fait confiance parce que là il دخلت العصابه اما لا دوك اللي تبون ما غلطتش لا جوتي اللي دخلته. Il a ramené des جاب هذاك le parent تاع اسمه كمال بوشي جاب له les autorisations d'importation ou la مهم des documents très difficiles à obtenir. باش la banque d'Algérie elle suit au niveau devise باش يقدر يولي importateur. دخل معاه في l'affaire هذه. Comment va-t-il se comporter مع ses anciens collègues ou le chef تاعو اللي كان سلال كان premier ministre ou le prédécesseur اللي خلفوا derrière ويحيى اصحابه كان كليكتو احبابه خدم معهم عشرات وعشرات السنين مع ويحيى يعرفوا très très bien كان sous ses ordres. Comment va-t-il se comporter مع بوتفليقه le jeune بوتفليقه اللي راهو في الحبس بليده
Est-ce qu'il va le libérer, il ne va pas le libérer? Comment va-t-il se passer? Est-ce qu'il y a un décret présidentiel? Il dit que non, ça ne passe pas. Est-ce qu'on a non. كيفاش راح يدير هذا الدوسي هذوما épineux يعني sur le plan personnel وليدو شخصيا في الحبس وحبابو كليكتو les anciens تاعو في الحبس comment va-t-il se comporter avec eux comment va-t-il régler هاد الشرعيه هذه والتدخل العسكر في السياسه jusqu'au bout مازال tout à l'heure j'ai regardé في la télévision algérienne Yatima le responsable تاع la هذيك l'ANI هذيك l'organisme indépendant l'organe qui s'occupe de planifier ou d'organiser les élections présidentielles. Tu es indépendant, tu es le chab, tu es le chab. ولا تجبد لي قايد صالح ونشكروه مازالنا كيما عاد تبنوا لنا ايمابل وديروا لنا بوستير تاع 15 سور 15 تاع بوت فليقه راح تولي كيفها يوليو يعطوا لكم لي زيمابل ويلصقوا لكم تصويره تاع تبون وشاد قلبه هكذا وورده في يده مازالنا الكود دو لا بيرسوناليتي مازال ما فريناش معاها vous allez en manger très très longtemps donc comment va-t-il gérer les accords douaniers comment va-t-il gérer la loi hydrocarbures les signettes comment va-t-il gérer le fait que Signa avant son investiture Signa ou la loi des finances 2020 la signette comment va-t-il gérer les problèmes en suspension ou en suspens dans tous les domaines اللوجمون راهي كارثه مازال ما سباوش عاود عباكم كان يخرجوا لي ليست الناس تخرج برا كارثه كيفاش هذه الشرعيه هذه comment va-t-il se comporter مع l'armée est-ce que il va les mettre à la retraite القرارم les gériatres à 80 ans طلع تاع l'état-major est-ce que il va réellement يطبق القانون يخرج décret يقول لك 65 ans comme le dit la constitution algérienne ou la 70 ans ne me prenez pas au mot ما راني j'ai pas que ça à faire à tout retenir tous ces chiffres بصح المهم كاين l'âge légal maximum au départ à la retraite au sein de l'armée algérienne كاين un âge est-ce qu'il va demander à قايد صالح قالوا روحوا لريتريت حبيبنا والسلام عليكم est-ce que يعني يطهر ولا يدير الخدمه هذيك dans la situation militaire c'est-à-dire on va voir des jeunes commandants lieutenant-colonel جدد قاريين قراو dans des académies militaires internationales et algériennes ياخذوا المناصب يطلعوا باش l'armée تاعنا تربح كيما يقول لكم qualitativement parlant c'est-à-dire au niveau qualitatif et au niveau exécution comme هذه المشاكل on suspend وهذه المشاكل تاع الحراك il va continuer الحراك كيفاش حيدخل هذا الشعب كيفاش حيشري هذه المصداقيه c'est-à-dire il a tellement de travail هذا تبون que c'est pas possible ce n'est pas possible à un moment donné il va y avoir du rôle comme انا نفتي لكم زي نقولها لكم دوكا il va y avoir du rustinage يرستين من بي سمن d'accord il va y avoir des augmentations de salaire تشوفوا واحد الحوايج هكذا كاين فئه من الشعب malheureusement قوم تباع ils vont dire tiens tout تبونا ويدير لنا هذه ويدير لنا هذه tout à l'heure j'ai vu les photos في اليتيمه يمشي في الجامع هذاك زعما ولا ديليغاسيون مع الجامع تاع بوتفليقه بعد يمشي زعما تشوف لي زيماب تاع عادل هكذا ديغيير بروباغوند مازال في بروباغوند بيونغ يونغ كيم جونغ اون ماشي انت بنيت الجامع هذاك ولا انت الشناوه بناوه هكذا بيرو ديتود المون انت فينونسيت برك انت خلص بنخلص وبنيتو بدراهمك تقول باش تولي دير لي بروباغندا ما ديريش بروباغندا اكتب من الشاب الى الشاب tu montres deux jeunes هكذا un garçon ou une fille قال هذا من الشاب الى الشاب ولا دير لي التصويره تاع البريزيدون ويمشي هذايا والنشيد الوطني ديغيير ويمشيو زعما لا ديليغاسيون تمشي معاه وتشوف لي زيموبل وتشوف المشاريع القناطر كي كان وزير السكن دوجو عينا فوضى تبينيش انا ماشي تاعك ماشي انت درت فينا مزيه درت لنا لوطوروت ولا درت العدل c'est un droit algérien. L'Algérien se bat aux crises de logement, surtout dans les grandes villes, depuis 40 ans. المشكل بدا من السبعينات مربو مدير نلقاو من هذا. نقعدوا في la médiocrité, le rustinage, نقعدوا في le culte de la personnalité ou la tebbonisation. تبعوني مليح راكم تحي تاكلوا هذا تبون 10 سنين. واحد 10 سنين شابه, bien fermé. On en reparlera si cette chaîne existe. ولا ربي يطول اعمارنا ديسينا. La médiocrité وراني j'aimerais bien voir هذا الجوفرنمون راح يحطوا شكون راح يحط في الجوفرنمون شكون راهي كارثه كاتاستروف عندنا une crise de compétences
ماشي crise de compétence, c'est-à-dire on n'a pas de compétences في البلاد ولا en Algérie en général. Non, on a une crise les compétences disponibles, c'est-à-dire le vivier تاعهم مقود ماشي vivier هذاك كاع تلقى انسان ما يعرفش يلبس مينيستر ما يعرفش يلبس كيفاش تحبوا نتايا يلبس لك بلاد ولا يزوق لك الطرقان ولا يدير لك دي بروجي سي ديجا في نفسه هو تلقاه ماشي بنادم كاع ما عنده حتى هيئه ما يعرفش يهضر ولا تلقاه يطرش كيما المينيستر تاعو هذاك اللي يسب الناس قال لهم انتم متليين نيفو ما كاش c'est-à-dire la médiocrité va la médiocrité حاشاكم avec de la merde tu ne peux pas fabriquer du chocolat la matière première هي الصح وحنا لا ماتيير بروميير في بلادنا ما يخلوهاش تخدم عندهم فيفيي شكاره تاعهم اللي يجبدوا منها لور مينيستر والجماعه تاعهم حاشاكم غير لي ميديوكر دونك malheureusement un pays aussi beau que l'Algérie un pays aussi كيما يقول لكم prometteur que l'Algérie une jeunesse aussi forte une jeunesse كيما يقول لكم de valeur ولاد فاميليا الله يبارك عندنا كل حاجه في البلاد هذيك عندنا toutes les matières premières عندنا tout ce que يعني un président peut rêver لو كان تجيب بريزيدون ما نعرف اوروبيان تقول له تعطي له المعطيات اللي كاينين في الجزائر لو تيريتوار يعني لو بوتونسيال مار لو بوتونسيال ديزرتيك لا ماتيير بروميير لا جونيس ما كان عندناش حنا بروبليم ديزيكيليبر تاع لي روتريت يعني عندنا كاع البوتونسيال وكان عندنا شويه تشيبا محطوطه دو كوتي عندنا الذهب شويه في لي ريزيرف تقول له نعطيك هذه واش دير ان بريزيدون كومبيتون ولا ان ادمينستراتور دو او نيفو في الانترناسيونال يقول لك هذا سي لو ريف هذا عندي الماده الاوليه باش من هذه البلاد نرجعها ورده تولي يعني بالطاقات هذوما تولي اون فلور هذا تبون ما يقدرش ميديوكر مبوتفلق عنده لو بوتفليقيزم في الدم الى ايتي بريدي يعني تربى وتغلغل في السيستم الجيري ما يقدرش يجي لكم فيزيون نوفيل سي با بوسيبل خموا بعقلكم وعلاه الناس دي فوا انت راك تخدم في حاجه tu es en train de façonner quelque chose انت هذيك الحاجه tu as un doute dessus ولا tu la trouves la plus belle la réalisation تاعك تاع تقول tu es fier d'elle تعيط الانسان ما il a pas vu l'évolution la matière brute حتى la finalité تعيط وتقول له qu'est-ce que t'en penses يخسر هذا كان يقول لك والله روعه كان يقول لك حبيبنا كل شيء مع وجه هنايا وانت تبان لك نورمال صافي حنا هذو البروبليم هذاك لابور d'une vision neuve ou l'apport d'un regard neuf sur les choses ما كاش ما يخلوكش تدخل انت كومبيتون تعرف وتفهم وعندك السيرفو يخدم يقول لك روح همش كغات بابي يعطي له بيرو في السوسول خلصوا مليح ورخطينا ما تخدمش ما يقدرش باسكو يحطك تفيق كل حاجه معوجه وتولي تريفورمي وتلحق لو ترو ou le mal vient tu vas dégager tout le monde ما يخليوكش c'est pas possible donc j'aimerais bien voir هذا تبون les premières déclarations تاعو غادي ندير لكم une autre vidéo ونشوفوا dans le mois هذا qui arrive هذا 2020 راكم راح نشوفوا كيما يقول لكم كارنفال في دشرة لا سويت حبابنا j'espère que cette vidéo كيما يقول لكم malheureusement je pressentais كنت راح نديرها البارح والله يا خوتي صدقوني لو كان نقول لكم حاجه بالك vous allez me dire qu'est-ce qu'il est en train de raconter. Il y a 2 jours لحقني ميساج من الخارج من عند واحد نعرفه يعني من الخارج قال لي في الخارج sans donner plus de détails بعث لي ميساج يعني كنت قاعد هكا لحقني الميساج هذاك ما باسكو ما لحقتش لابيل تاعو سور بلاص قال لي سي بون قال لي تبون بريزيدون اوفيسيال قال لي خرج الريزولطا في الخارج يعني قلت له بعد كي كونتاكت كيفاش خرج قال لي سي بون قال لي في الخارج باسكو هو متوصل شويه الانسان هذايا قال على بالهم اللي تبوني 2 جور اللي كانوا عارفين الريزولطا وعطى لي الريزولطا على بالكم صدقوا ولا تصدقوا عطاه لي بالك 5% بري je me suis dit c'est pas possible يعني في الخارج كانوا على بالهم مانيش عارف بالك خرجت الهضره من الكونسول الجيريان من لومباساد ولا والله ما على بالي il m'a dit qu'il me l'expliquera plus tard mais يعني باش تشوفوا بلي tout est joué d'avance خاوتي tout est joué d'avance بلادنا malheureusement كيما يقول لكم مترين وستين وهي تسير هكذا وتشوفوا الناس تروح تفوطي والنوايا مساكن لي فيو هذوك يروحوا يفوطي ويقول لك نصوفيو باكش تصوفيك تزيد تغرق البلاد باسكو خاوتي عندك مشكل اون فاس دو توا عندك مشكل اون فاس دو توا انت عندك واحد دائما في هذيك الزنيقه يحكمك يضربك يحقرك
Damon, tu peux te débiner tous les jours, sors, dorme, tu l'évites, assume le baïd. Un jour ou l'autre, tu vas te retrouver face à lui. C'est-à-dire que tu fais que retarder l'échéance des problèmes. Il vaut mieux à un moment donné, l'insan, comme il طلع السروال ويزير السنتوره ويفا au-delà de هاد les problèmes هادوما répétitifs. هذا المشكل هذاك واقف لك عند باب دارك ما تقدرش تنحيه لازمك مومون دوني تصدم يا فيك يا فيه. حنا البروبليم سي سا الجيريان يخاف الحقبه السوداء لا ديسيني نوار هذيك البوم ديال يعني il a traumatisé une génération شاد لي كيف ومن بعد لا كريز ايكونوميك تاع لا فان دي زاني 80 كاع هادشي في كو الجيريان ولا يخاف على يعني بلادو يخاف. دونك يقول لك اللهم نديروا انسان يسير برك انا ادمينستراتور ويخطيو لساننا ويخلوا البلاد ما تصوباش البلاد ما تصوباش. قلت لكم 2020 العالم راح يتغير جذريا. اللي او نوتر بلاس كومون هاد العباد هادوما هاد الغوفرنمون تاع تبوله راح يجيبوا لنا كومون فاتيل نو روكاليفيي و نو روبلاسي في ليشيكي مونديال. راني نقول لكم واحد البلدان كبيره حتسقط هذا لي زاني 2020 بلدان كبيره فورا لينا بزاف حنطيحوا نشوفوا واحد الانهيارات نخلعوا. الوغ ايماجيني بو ما بالك حنا عباد ضعفاء وبلاد ضعيفه مالوغوزمون قويه تيوريكمون بصح ضعيفه اون رياليتي. دونك خوتي ابون اونتوندور الله يحفظ بلادنا ويجيب الخير والسلام عليكم.